خالد قمر برضه، بقول مصطفى قمر مفيش فايده. مصطفى قمر ده نجم الغناء، كنا بنجيبه في النادي الاولمبي اول ما هو صاعد في ليالي رمضان، انما اللي عندنا ده خالد قمر لغاية دلوقتي لسه ما غناش، يمكن يغني في الكورة دي اهو، مش حافظ الاغنية على طول. خالد قمر وضربه حره مباشرة ومش حافظ اللحن كمان. Deux supporters allemands soupçonnés d'avoir blessé un CRS. زعتر. Des bouteilles. Autre match vedette ce soir. الرند. ماما عفارية لو مصطفى خويا بلطك، روح جيب هذا مصطفى تاعك، روح جيبه. الصباح راه يضرب فيا. شكون؟ وينو؟ اخبرت تضربه قدك هذا، اي تضرب مع براس تمر. هذه يقول لك حاجة، كان ديرينو قاعد يديروا كرامي. اصبر اليوم غير هاك غير هاك غير هاك، اليوم غادي تدور. هذاك نشوفوها. لا انت لازم توشي. اذا انا لازم توشي، خاف منك انا يعني توشي تشتكي. مصطفى يضربه بسبعة وما دير والو، فرج لي فيه، جيب عليه 6 اشهر، نجيب لك الكوفة، نجيب لك التفاح، نجيب لك ماغ البوغو. اليوم الا قتيله هنايا. الله يسلمك فافا صاحبي، توشي اليوم تحفر على القبر تاعك هنا. اليوم حميد ارقص ارقص حميد، هذا شتا ارقص، انا كنت افضلكم ابن عمي. هذه هي الرقصة، ارقص كيما هكا، ارقص يا ربي ارقص هكا هكا. صاحبي تعال توشي. هذه توشيته. ترجع. تربح واه. هذه ما تدرس فافا، استغلي هذا. هذه صاحبي توشي هدروا. توشي، هذه توشيته. ضربناه. الضربة. اما اللي كان بينت لك اليوم غادي يقول لك حاجة في الوجه. ادخلي صاحبي توشي هدروا. هذه توشيته. سكاي مالك، سكاي مالك، ما مالك. يا سي محمد، انت راجل كبير راك تربي فيه. تعال عمك انت، عمك. يا الرجل. صدمة كبيرة يا والقلب ياك عندي جاب حيرة قلبي. رانيش كرانا. يسأله أي البلاد أحب إليك يا رسول الله بعد مكة والمدينة؟ قال الجزائر. Watch as the artist shows a simple, easy way to draw a hand. In just 15 seconds, the artist creates a pretty remarkable image of a hand, and it looks pretty simple, right? We're gonna No, I'm still sad. It didn't work. سلاحف نينجا، إنهم سلاحف نينجا، إنهم سلاحف نينجا. الزرناعوخ، راك فاهم؟ الشرناقوخ، راك فاهم؟ الفرناطوز، راك فاهم؟ البرناقوخ، راك فاهم؟ الفرناموش، العزناقوش، راك فاهم؟ الفرناموش، الزماليط، القرقاديح.